سوہݨے نبی دے صحابہ ہن 1,24,000، انہاں چوں نبی دا سوہݨا صحابی ہے صدیق اکبر۔ اللہ اکبر۔ اے جیڑھا ہݨ ٹیسٹ ہے نا، ایویں سمجھو اے MRI والا ٹیسٹ ہے۔ اے پاکستان دے ڈاکٹراں دا آخری ٹیسٹ ہوندے۔ ایندے اندر تاں ساریاں مرضاں رپورٹ وچ آ ویندیاں رہندیاں نا۔ تے اساں جݙݨ محفل دے اندر مومن تے منافق دا فرق کرݨا ہووے نا، اساں ݙو جواناں دا ناں گھننے ہیں، ہک صدیق دا ناں گھننے ہیں، ہک مولا علی دا ناں گھننے ہیں۔ سبحان اللہ۔ جنہاں دی طبیعت ٻئی طرح تھیندی پئی، 1122 منگواواں؟ کیونکہ جیندی طبیعت زیادہ خراب تھیوے، اوندے واسطے 1122 آندی ہے۔ تے 1122 جیڑھے ڈاکٹر کول ویندے نا، ڈاکٹر مریض دی حالت ݙیہدے۔ اگر مرض دا حملہ ہووے زیادہ، تاں میرے خیال تے اوندی نگہداشت ہی کریندے زیادہ۔ اگر مرض ہووے ہولی جئی، تاں میرے خیال تے خاص قسم دی ٹریٹمنٹ کائنی کریندا۔ بس ایویں اتلے تلویں کیپسول تے تھوڑا جیہا ٹیکہ چلا تے کاکا ٹور چھڑیندے۔ اگر صدیق اکبر ناں دا سݨ تے کہیں دی طبیعت خراب تھی ڳئی ہے، ایݙوں ڈوز ودھاواں؟ اگر صدیق اکبر سئیں دا ناں سݨ تے خوش تھی ڳئے، تاں ول میں جناب دی خدمت وچ عرض کرݨا چاہنا، حضرت ابو ہریرہ سئیں دی حدیث پاک توں روایت ہے، آپ فرمیندن، "أثبتكم على الصراط أشدكم حبا لأهل بيتي ولأصحابي۔" آپ نے فرمایا، جے پل صراط توں صحیح سالم ٹپݨا چاہندے وے، ݙو شخصیات نال پیار ݙاڈھا کراہے۔ حضور کیندے نال؟ فرمایا، ہک محمد دے اصحاب نال کراہے، ٻیا محمد دی آل۔ نعرہ تکبیر۔ اچھا، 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 تاجدار ختم نبوت۔ جنہاں دے ہتھ اڄ تک ساݙے نبی دے ناں دے تے نہیں چوے۔ تاجدار ختم نبوت۔ جنہاں دے ہتھ اڄ تک نبی دے ناں تے نہیں چوے، میں سینہ تان تے پیر سید محمد عبداللہ شاہ صاحب محمد دی آل دے قدماں وچ کھڑ تے آکھݨا چاہنا، اپݨی اماں کولوں پتہ ضرور پچھائے۔ تہاݙا بلے تے ہتھ چودے، کھلے تے ہتھ چودے، گدڑ تے ہتھ چودے، کتے تے ہتھ چودے، ٻلیاں تے ہتھ چودے، لوٹیاں تے ہتھ چودے، بالٹیاں تے ہتھ چودے، اوئے تہاݙا ٻیاں جماعتاں تے ہتھ چودے، جیندے ناں نال ساݙا منہ بچا پئے، اڄاں تک محمد دے ناں تے ہتھ نہیں چوندا۔ لبیک۔ یا رسول اللہ۔ لبیک۔ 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 لبیک یا رسول اللہ، لبیک۔ لبیک۔ لبیک یا رسول اللہ، لبیک۔ لبیک، لبیک یا رسول اللہ۔ قیامت دے میدان وچ ہر شے تے تالا لڳ ویسی، مگر قرآن اعلان کریندے، اگر سب توں زیادہ کوئی گواہی ݙیسی تاں ہتھ۔ چلو ایہ ہتھ تاں آکھن چا سوہݨیا، ٻیا تاں کوئی کم نہ کر سڳیا سے، جلے تیݙے سائیں دا ناں آندا ہئی نا۔ سبحان اللہ۔ اچھا، بابے خادم رضوی ساݙے نال کیتی چس ہے۔ اللہ اکبر۔ سوہݨے سو چہرے دے اتے ذری رونق پاؤ، چہرے دے اتے رونق پاؤ۔ جنہاں دے چہرے تے کویلیاں ٹردیاں کھڑیاں، میری عینک لہاؤ۔ یا ول تساں نکا نکا ٻولو، میکوں وی پتہ لڳ ونڄے۔ ہک دفعہ ول آکھنا، بابے خادم رضوی کیتی چس ہے۔ اوئے کیویں چس کیتی؟ اللہ دی قسم ہے، جوان دیاں خود تاں ٹنگاں کائنا ہن، پر ساکوں ٹنگاں تے کھڑا ڳئے۔ زندہ باد۔ بابے خادم رضوی کیتی ساݙے نال چس ہے۔ ہݨ کیا آکھے؟ اوں آکھے بھئی جلے لبیک لاوݨے نا، صرف اے ہتھ اتھائیں رکھ تے لبیک نہیں کرݨا، ہتھ ایں کر تے لبیک کرݨے۔ اے مودی کوں کہیں آکھ ݙتا، اے ݙسا، جیڑھلے بابے خادم رضوی دیاں ڳالھیں سݨدیں، توں ٹی وی کولوں سائیڈ تے کیوں تھی ٻاہندیں؟ اوں آکھے پتہ میں کیوں ٻاہنداں؟ اوں آکھے کیوں؟ اوں آکھے انہاں دی جماعت جلے کریندے نا لبیک، پتہ نہیں میں لڳدے بمب میݙے تے سٹے نے۔ اوئے اللہ دی قسم ہے، اساں بھاویں اتھائیں ٻولیندے ٻیٹھے ہیں، پر خدا دی قسم ہے، اساں بڑے بڑے کفر دے ایماناں کوں ہلا ٻاہندے ہیں۔ اساں انہاں پلیتاں کوں ݙسݨا چاہندے ہیں، او مودی جیڑھا شودا کہیں سیڑھی دے اتے، سرائیکی آہدے نا، پوڑی تے نہ چڑھ سڳدا، جیندیاں اپݨیاں ٹنگاں صلاح اچ کائنی، او مسلماناں کوں دھمکی کھڑا ݙیندے، میں تیکوں مکا چھوڑیساں۔ مریں توں ہی اپݨے کھاوݨ کوں ݙیکھ، ساݙے کھاوݨ کوں ݙیکھ، اپݨے پیوݨ کوں ݙیکھ، ساݙے پیوݨ کوں ݙیکھ، اپݨے جھکݨ کوں ݙیکھ، ساݙے جھکݨ کوں ݙیکھ۔ توں جھکدیں بتاں دے اڳوں، اساں جھکدے ہیں رب دے اڳوں۔ توں کھاندیں ڳاں دا پیشاب، اساں کھاندے ہیں عبداللہ شاہ سائیں دا لنگر۔ اے توں پیندیں ڳاں دا موتر، اساں پیندے ہیں زم زم۔